صباح الخير. اليوم راح اخلص شغلي، اروح الشغل. يلا خلني اتفطر اول، اكل لي عشان اروح الشغل نشيط. يلا خلني اشوف وش عندي في الشستات. خلني افتح الصندوق. طالع عندي ما شاء الله، الحمد لله، فلوس. خلني اكل لي تفاحة من الصبح. يلا ما عليه، يلا خلني الحين اروح للشغل. يلا طبعا انا لا راح اساعد جاري، كل يوم اروح اساعده. يلا خلني اخذ لي شوية فلوس خل اعطيه اياهم. يلا اخذ، نقول لا مو stack، يعني ناخذ ال stack. خلنا نطلع ندخل بيت جارنا. طالع بيت صغير. هاي لا تدخل، لا تدخل. اسف اسف، حطيت لك stack diamond. بشوف، يلا جاي انا، جاي انا، بجي بشوف صدق حطيت لي stack diamond ولا لا. اسف عاملك بعصبية، ما علينا. يلا خلني اخذ سكة قطار من بيتي احسن اللي بشوف وين سكة القطار. اي شباب، اخذت سكة قطار ثنتين. يلا خلني اروح الى هني، واحدة او ثنتين. كان هني سيدة بتعبر، طالعوا. لا، هربت. لازم اعدل مال القطار احسن لي. يلا خلني اعدل القطار. اي شباب، طلعوا طلعوا، صلحها. طلعوا طلعوا طلعوا، حط هني كذي عشان لا تتحرك. طالعوا، اي والحين هذه بطيئة، طالعوا، فاحنا سوينا مال سريع عشان لا اتأخر. لازم ما اتأخر. طبعا ما حد وياي في دي الشركة مالت دي الشغل. يلا شباب، خلني اوصل. يلا وصلت، خلني اخذهم عشان لا حيبوقهم. يلا خلني ادخل بيتي، مو بيتي، المطعم مالي. نور المطعم. يلا خلني ادخل، افتح الباب عشان لا لا، يا رب نحط بلوكات حجرية، عرفتم الأولاد مشاكسون. يلا خلني انتظر عشان احصل فلوس اشتغل. يلا يلا شباب، قد الستاكات حصلتهم. اليوم جو زبائن واجد. يلا خلني ارجع لبيتي، وبقي شوية الليل، اصلا تعبت من الطبخ. نقفل الباب، قفلته. يلا خلني ارجع لبيتي. اوه، لازم اتصل على المصلح وبعث شوية فلوس من بيتي عشان يسوي لي هني، جتني بكرة. عشان لا ادفع فلوس خلني اعبر ذا الجسر كذي مشي، لان المشي يقوي رجالي، بطاط رجالي. فيلا خلني امشي للبيت وانام. يلا خلني ارجع اكو بيتي، خلني اروح انام. يلا يلا، سكر الباب كذي بهذه الطريقة ويلا انام. وي اي شباب، يوم بعد يعني سنوات وانا اشتغل في ذاك المطعم اللي تشوفونه وراي، صرت فقير، وهذا البيت مو إلي. ما ادري ايش اسوي، يعني الديون، ما عندي اشتريت ذا البيت. يلا خلينا، جاري جاري، بكلمك. من انت؟ انا اللي كنت اسكن في بيت الدير. انزين، وش تبى تقول؟ تفضل، حياك. تذكر انت كل مرة تدفع لي stack diamond؟ انا اشتريت ذاك البيت. شنو؟ بيتي؟ اي اشتريته. اها، فهمت. انزين، يعني انا خلصوا فلوسي وتالي قلت لا، ما اقدر يعني ادفع مال كهرباء، طردوني مال البيت. ايش اسوي؟ حطيت لك stack diamond عشان تشتري لك بيت. كل مرة بجي ادفع لك فلوس. شكرا شكرا شكرا. فحبايبنا، وصلنا لنهاية المقطع. أتمنى عجبكم. إذا عجبكم لا تنسون like والاشتراك. فكرة، قولوا لي العبرة اللي عرفتونها من المقطع. هذا المقطع يعني صح قصير، لكن بس كذي. فشباب، اذا عجبكم المقطع اتمنى تضغطون like والاشتراك بالقناة وتفعيل جرس الاشعارات. شباب، ان المقطع هو يعني شو اقول لكم، نسيت، سامحوني. يعني شباب، انا صرت كريم اول شي، تالي صرت فقير، تالي صار لي فقير كريم لي، يعني تبدلنا الادوار، كنت غني وهو فقير. ايه، تالي نهاية الحلقة شنو صار؟ يا زعم اشتريت لي بيت، عرفتون شباب؟ ومع السلامة، لا تنسوا like.